چوان بنگلي تي نوڪر لڀي ڪونه. هاڻي نوڪر کي سڏ ڪيان الائي ڪٿي هوندو. اڙي هل نوڪر. مڇر به ڏاڍا آهن. مڇرداني به ڪونه هئي نه ڪو پکيو رکيو اٿس. اهڙو نڀاڳو نوڪر آهي. ها وڏا. هي بنگلي جي صفائي ڪير ڪندو؟ توهان جون مايون ڪجهه مان ڪندس. ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. بنگلي تي مايون هونديون، گهر هونديون نه، چريا. بنگلي ۾ مايون نه باقي ڇا مان رهندس ڇا ڇورو؟ بنگلي تي مهمان ماڻهو ايندو نه. اڇا او تاڪ جي ڳالهه ڪر نه. ڳالهه ٻڌ. جيڪا پڇا ڪرين وڏا. توکي خبر آ ته منهنجي ٻني گهڻي آ. مڌ کان وٺي پڇڙي ته رڳو تنهنجي زمين آ وڏا. پر گهر ڏي وٽي جو نالو ڪونه اٿس. ٻڌ وڏا ٻي تنهنجون ٽوٽل مينهون ٻڌي آيو آهيان. معنيٰ مال ٻال ٻڌي گاهه ٻاهه ڏئي آئين. باقي تو واري بگي ڪڏهن کولائي وئي آ. اهو ڇو؟ کولائي ته وئي. وئي ڪيڏي خبر ناهي. ڪيڏانهن وئي؟ هيڏي پاسي ۾ ڪونهي ويٺا آهن زرداري. ها اهي پنهنجا دوست. اوڏهين ٿي وڃي ئي. اڙي پوء؟ هن جا ٽوٽل نر ڪڏهن کليل ها. قابو ڪونه ڪئيس. آڱوٺو تو واري ڪڏهن ڪجائي جهڙي به ڪانه بچي وڏا. اي پاڙي وارا آهن اهڙا ڪونهن ڪي. پاڙي وارا اسين ڪڏهن ٿا ٿئي اوڏي وڃي ڇو ٿي. ها اها ڳالهه ڪم جي آ. پوء تو ان کي ٻڌي آ نه. مان ٻڌو مان ڇنائي وئي. بس يار هاڻي ڳالهه ٻڌ. ها. توکي ته خبر آ منهنجي ٻني تمام گهڻي آ. ها ها بلڪل. پر ڳالهه ٻڌ نه ڪو ڳوٺ ۾ نه ڪو شهر ۾ مان لهان ٿو منهنجو نالو ڪونهي ڪو. نالو ٺپ ڪونه اٿئي. الله جو قسم آ. نالو صلاح ڏئين وٺ ري. ها صلاح ڏي. وڏا تون هيئن ڪر تون ڄاڻ پن. پنا. ري پن ڏي ماڻهو چوندا آهن فلاڻو وڏيرو پني ٿو فلاڻو پني ٿو نالو اڏامندي. اها معنيٰ صلاح ٿو ڏي. باقي اڃا ڀلي اڙي بابا اڃا ڪا ڀلي صلاح ڏي ڳوٺ ۾ مون کي باقاعده چون اهو وڏيرو اچي پيو. ها ٺيڪ آهي. ها ائين. هاڻ هيئن ڪر تون بيهه اليڪشن ۾. اليڪشن ۾. هٽ هيڏا جا ڪوڙ هيڏي هيڏا جا ڪوڙ هيڏي ڪم کي پٽ. ڪوڙ ڇو؟ اليڪشن ۾ هوندا ئي ڪوڙ نه سچ ڪير ڳالهائيندو آهي. ها اليڪشن اچي پئي واقعي پر مون کي ته ڳالهائڻ به ڪونه ٿو اچي. هي باقي ڪهڙي مرض جي دوا آهي ٿورو. ائين؟ ها. ها بس ٺيڪ آ. معني سمجهه تنهنجي هي عوام آ. هي منهنجي عوام آ. هن کي خطاب ڪر. هن کي ڇا ڪيان؟ خطاب. تقرير. ها تقرير. ها مان تنهنجي ٻڌايان. اڙي مون ڪئي ڪونهي ڪڏهن. مان ٻڌايان ٿو. ٻڌاء. دوستو، ڀائرو ۽ ڀينرو. ڀينرو؟ ها؟ ڀينرو ڪيئن؟ هوڏي پوئتي پڦي ويٺي آ جا. اڙي بابا نياڻي جا ووٽ کپن نه. واقعي واقعي. سمجهه نه. اسان جي پنهنجي ڳالهه آ ٺيڪ آ. دوستو، ڀائرو ۽ ڀائرو ڀينر ڪٽ ڪر. ڪٽ ڪئي. جي تان پنهنجو قيمتي ووٽ ڏئي مون کي اليڪشن ۾ کٽيندا ۽ تان سڀني سان منهنجو واعدو آ ڪم کي پٽ وڏا. ائين چوان؟ ها بسم الله. دوستو! واسطي ووٽ پن موچڙا نه کائين. سڪون سان سڪون سان. توهان جا روڊ، توهان جون رستا، توهان جون ناليون مان پاڻ. ويهي نڪ سان صاف ڪندو. نڪ سان ڪيئن؟ ها. هٿ سان صاف ڪرائيندو. اڇا معنيٰ ٺهرائيندي ٺهرائيندي. ٺهرائيندو، هٿ سان صاف ڪندو. واه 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 واه. ته دوستو! مهانگائي مهانگائي ختم ٿي. مهانگائي. ها مهانگائي. مهانگائي اٽو گهڻي ڪلو هوندو؟ الائي وڏا پاڻ پني کاڌو آ خبر ناهي. دوستو توهان مونکي ووٽ ڏيو ته اٽو جيڪو هينئر 200 رپيا ٿو هلي مان 300 رپيا ڪندس. مون چڙا هڻائيندي ڇا ڇورا. باقي. ڪجهه گهٽ ڪر چاڙهين ڇو ٿو. ڪجهه گهٽ ڪيان. غربت جو خاتمو مان پاڻ ڪندس. ها غربت جو خاتمو. جيڪي به توهان جي ڳوٺ ۾ نلڪا آهن ٽوٽل پٽرائيندس ۽ هن ڳوٺ جي وچ تي هڪڙو وڏو موٽر هڻائيندس. موٽر. موٽر کي ارٿ ڪندس. سڀن جي لاء آسان. غريب ايندا ويندا ائين غريب ختم غربت ختم. گهڻو پڙهيل آهيان؟ مان؟ ها. مان گهڻو پڙهيل آهيان؟ گهڻو؟ ميٽرڪ. مان ٽٽڪ. ٽڪ ٽڪ ڇا آهي؟ ميٽرڪ ڇا آهي؟ ميٽرڪ معنيٰ 10. ٽٽڪ معنيٰ 13 تون مٿي مان مٿي. چٻرا ڀائي چٻرا. موت پر پڙهن ڪونهي. پر مهمان جو خيال ڪجان. اوڪي. جان ڇڏ هي منهنجا مولا ڪجهه مون کي ڏيان ڇا ٿئي ها. خدا جو قسم آهي اوطاق آهي جنهن ۾ کٽ به ڪانهي ڪا. اڙي اما ڇو ڄڻي ڄڻي سورن ميڙي ڇڏيئي. هاء ڪلهه رات ستو پيو هوس ٽي پي ڪتي گڏ سمهي پيو. اڙي الله سائين ڪو ڀاء ها. اوڪي. اسلام عليڪم. اوطاق ۾ نياڻيون. صاحب ڪٿي آ؟ رات مون کان به ڪونه ٿو آ. منهنجو مطلب ته صاحب ڪٿي آ؟ اڇا وڏو. اڇا. ها اهو ويو آ هوڏي پڇڙي واري زمين گهمڻ. منهنجو ڪم هو نه ان ۾. ڪهڙو ڪم اٿو؟ مان جو ويٺو آهيان. اصل ۾ مان توهان جي پاڙي ۾ نئين لڏي آئي آهيان نه. اڇا رات جو آيو ڏينهن جو آيو؟ ڏينهن جو آئي. ماشاءالله منجهند جو مان ستو پيو هوس. ٺيڪ آ بلڪل ها. مون کي نه مون کي پکو ٿو کپي. ڪهڙو ٿو کپئي مٿيون يا. جيڪو توهان وٽ هجي. اسان وٽ ڏنڊي وارو پيو اٿئي. اهو. ڇا پيو چئين؟ ڏنڊي وارو پکو. هيئن ڏنڊي ۾ هٿ پڄندي هتي هتي جي کپيو رکو. هل صحيح آ. ها. صاحب ڪيڏانهن ويو تنهنجو؟ اهو ويو آ ڏي چيم نه پڇڙي زمين گهمڻ ويو آ. اهو توهان کان هڪڙي ڳالهه پڇا ڪيان چڙندينء ڪونه؟ غلط هوندي ته پوء اهڙا ٺوڙ ۾. ڇا غلط ڇا هو هلو. اهڙا ٺوڙ ۾ هڻندي مين ٺوشا. Excuse me don't angry me okay. ڇو داٻا پيو ڏين؟ داٻا ٿو ڏين ائين ئي سوال ئي وئي داٻا ڏين. تون بڪواس بند ڪر پنهنجو سوال ٻڌاء. ڳالهه ٿو پڇا ڪيان شادي ٿيل اٿئي يا؟ نه. هل ڪيڏي ڊڍي ٿي آ شادي ڪونه ڪئي اٿئي. شادي ڪر چري. اصل ۾ ڳالهه اها آهي اڄ تاڻي ڪو سهڻو مون کي مليو ئي ناهي جنهن سان مان شادي ڪيان. ماشاءالله انڌي آ ڇا هيڏو سهڻو. ڇا نڀاڳا تون ته مون کي ڏٺي به ڪونه وڻين. مون کي وئي تون وڻين ٿي يا چٻ. مان مڙي. چٻو ۽ تون. ڇو چٻو آ ڇوڙا ته ڇا ۽ ڇوڙا ڪم جان ڇو. هاڻي سوال پڇ. ڀلا هڪڙو سوال پڇان ڪنهن جواب ڏيندينء؟ ها. جنهن اسان مرد نه هجون ها ته مايون ڇا ڪيو ها؟ ها ٻڌاء. هل ٺيڪ آ. ها. اسان مايون نه هجون ها ته توهان مرد ڇا ڪيو ها؟ ڇو کدڙا مري ويا ها ڇا؟ ها ته هاڻي هيء ڪر توکي ٿو ڏيان ٿو پکو. ها. تون وڃ بنگلي ۾ اندر. ها. ٻه نمبر ڪمرو ڇڏي ٽي نمبر ۾ ته ٺپ نه وڃجان. ڇو؟ ان ۾ ڇهه زرداري ويٺا اٿئي، متان اوڏي وڃ. ان کان جيڪو ستون نمبر ڪمرو آ. نڀاڳا، اهو ڇا پيو چئين؟ ستين نمبر ڪمري ۾ وڃ، اتي پکو پيو اٿئي سو به ڏنڊي وارو. اڇا. کڻ ڪلهي تي گم ٿي. مان وڃان؟ وڃو نه سائين. پوء مان وڃان؟ ها نمبر ڏي وڃ پنهنجو. اڇا نمبر؟ ها هتي هٿ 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 تي لک هٿ تي. نه اصل ۾ بابا وٽ موبائل آهي نه انهي کي چوندم ته توهان کي بابا موبائل جو نمبر. پڙهي کي ڇا ڪندس. ڇو؟ نمبر گهران تنهنجو جي بابي کان وٺ. نمبر ڏي پنهنجو. مان ستون نمبر پائيندي آهيان. جوتو ٿي ٻڌائي جي ڀاڄي. هل وڃ پکو ڪري وڃ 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 ضرورت ناهي وڃ. مان وڃان؟ وڃ نه. دل ته نٿي چوي سچي. منهنجي ڪٿي دل ٿي چوي. نڀاڳا ڏٺي به ڪونه ٿو وڻي. ها ماشا اوڪي ماشاءالله ماشاءالله اي منهنجا مولا ڪم ڪر منهنجو پکو ته ڏئي ڇڏيم سيٺ جو سيٺ سائين وڏو جي ڀڀڪيو هڻندو. اڙي ري جي سيٺ. گرمي لڳي پئي آهي پکو به کڻي آ. واقعي وڏا رات هوا پئي لڳي هينئر گرمي آ. پکو اندر پيو آ نه پنهنجو ڏنڊي وارو. ها ڏنڊي وارو پيو آ. ها اهو کڻي آ. ها اهو پيو آ. کڻي آ نه. هلائي ڇڏ هتي. هلي ڪٿان جو ڪنڌ رڳو هين هين رو ڪريس اهو سٺو آ پکو. ته مان ٻني تي هوس. هتي ٿورو ٿورو گوڙ ٻڌڻ ۾ پئي آيو ٻيو ڪو ٻاڪرو آواز ٻڌڻ ۾ پئي آيو. وڏا هڪڙي آئي هئي. آئي هئي؟ ها مائي هئي. منهنجو دوست ٻيو ايندو ٻاهران. اڃا به ٻيو اٿئي ڇا؟ ٻيو ڇو؟ هي منهنجي دوست هئي ڇا؟ اڇا پوء ٻڌاء نه. ڇا جا ڪڇا معنيٰ پکو اوڏي کي ڏئي ڇڏي. ها پکو ڏئي ها ائين نه. چئي ننڍا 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 منهنجا ٻچڙا آهن گرمي ۾ مرن ٿا انهي لاء ڏنو مون چيو کڻي وڃ. سکي وڏو ٿي ويو آهين. شيطان جي اها سخاوت ڪرڻ ۾ مون کي ڇا آهي. هاڻي ڳالهه ٻڌ. جي. مهمان منهنجو ٻاهران ايندو، باقاعده ان جي خذمت چاڪري ڪرڻي. ابن ڏاڏن کان وٺي اسان. اوء هٿ نه. ڇا ٿيو؟ هٿ نه هڻ. پيار ۾ ٿو هڻين. هن جو مطلب آهي پاڪستان آزاد. اڇا. ها. هل ٺيڪ آهي مهمان اچي ٿو ان جي عزت ڪجان. اوڪي اوڪي. سوئٽزلينڊ. ٻلا. آهستي هو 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 جيڪا شيء تڪليف ڏي ماڻهو ڪڍرائي ڇڏي. ابا ڪٿان جو جراثيم آهين؟ اڃا مينهن وسيو ڪونهي، جراثيم اڳي ئي ٻاهر ويٺا. لخنا لخنا. هلو. ها اچي وٺو. لخ ٿي ٻلا ٿيا ٻلا. ٿڪ هي ڇا هي جو ڪيڙي وانگي ڦٿڪي پئي. ها. اوڪي. ڇا هي؟ اوه. اوه. اڙي بابا ڪجهه نالو ڇا اٿئي؟ مٽايو. ها؟ مٽايو. نالو چئي مٽايو. اڙي بابا نالو ٿو چوانء. مسٽر مٽايو. اڇا تنهنجو نالو ٿو چوان آڪهه جو نه. مٽايو. ڇا مٽايون؟ مسٽر مٽايو. اڇا تنهنجو نالو لک لت. مسٽر مٽايو. ها I am potato. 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 Okay. نه اجائي پڄو ٺوڪي. ها. ها. اي ها پويان هپڻا هيان ڀوڻا هندا نه ها. اڇا گهڻا آيا توهان ڏي. اڇا. مني گنا شو دا. ها. مڪ ني گهڻو شو ٿي لايا. الائي الائي ڇا ٿو ڳالهائي. اڙي بابا ڳالهائي نه ڪجهه کائيندي پيئندي. I like Pepsi Cola. اها ڪانهي ڪا. اسان جي پاني ڪمپني آ مچ ڪولا. ڪي سمجهي ٿو لکن. I don't like Pepsi Cola. اڙي اسان جي پنهنجي ڪمپني آ مچ ڪولا بالٽيون ڀريو وڃ. نو. اتي نو. ڇو نو؟ همين. ها. اي بابا جي ڪو ويا يا. ها؟ بابا جو ڪو ويا يا. ڇا پرين ويو هليو؟ نو. بابا جو ڪو ويا يا. او سيٺ ڇا ٿو چئين اهو؟ اي ڀنن تو ته کيو پوکا ڄاڻا جو هتي هتي مشن نه. اڙي بابا سڌو سڌو ڳالهاء مون کي سمجهه ۾ ڪو ٿو اچي. او بن ڪيا. ها. آ من تو يو سو سو تئي آيا. اڇا. ٻڌو. پوء جي ڪم ۾ وڃ نه. مٽايو. پوء وڃي چئو پرينء کي مٽايو. مون ڏي ٿو چئي مٽايو. هي بني نني شنا. Hello gentleman my name is mister مٽايو. ها توکي مان مٽايان ٿو. تنهنجو مبل نه مٽايو. اوڪي مبل مٽايو. ها مان به مان به ڪٽايان مان مٽايان ٿو. هي ٻڌائين. ها. ٽنگ ٽانگ. ڇو هتي گهنٽا ڇا؟ ٽنگ ٽانگ ٿڪ هڻائي ٻلا. ها ها اڇا اڇا ماني ماني ماني. ايو مهاراج من من ٿي ويو. توکي ته مان ماني کارايان ٿو. هي مارتا ته. موچڙا کائيندي. تر پن چان تون. ڇا کٻ ويجهو ٿئي. سامن جاتي مٽايو. آيو ٿئي پٽاٽو. اي هيمن. What is this? This is گهوٻاٽو. گهوٻاٽو. ها گهوٻاٽو. I don't like گهوٻاٽو. گهوٻاٽو. Mister مٽايو. ها اچي ويو پٽاٽو. اوڪي. ها. هيمن سو آئي. پٽاٽو. پٽاٽو مسٽر مٽايو. اڇا معنيٰ توکي سنڌي ڪانه ٿي اچي. اوڪي. ها سنڌي ڳالهاء سنڌي ڳالهاء چوان ٿو. هي مين مسٽر مٽايو. سنڌي ڳالهاء ٿو. مسٽر مٽايو. ڇا جو مٽايو هتي ڇا ڇا جو مٽايو. لکن. ڏس اهو چوندا آهن پيار 35 لکڻو موچڙو 36 لکڻو ها. اهو ڇا پيو چئي مٽايو پٽايو. مٽايو my name از مٽايو. سنڌي ڳالهاء. سنڌي پيو ڳالهايان ڪتي جا پٽ. ها جھل صاحب. صاحب ڪٿي آهي هن 55 جو دوست آهيان هو چئي ڀئي. صاحب ڪٿي آهي هتي آيو ڇو آهين تون. مان ائين آيو آهيان هتي تون آيو ڇو آهين؟ ڇو هتي آيو؟ 12000 وڙهائڻ آيو آهيان. ڇا 12000 هتي وڙهائڻ؟ بيما پاليسيون توهان جي پوڙهين جا 2000 آيا آهن. مسٽر مچايو. مان آهيان پٽاٽو. ها توکي چيو ته هتي ايندي هتي ايندي هينئر. مان قرآن اسان ڪجو ٿي پيو مان وڃان ٿو اتي. اچي هي. هڪ سي مان. اچ چوان ٿو. مان غريب آهيان منهنجي ماء تازي تازي مري وئي آ. اڇا پوء ڇا کفن ۾ ته مان ڏيان. نه مان چيو توهان وٽ هجي ته بابو اڪيلو ڊڄي ٿو. مايون کپن. مايون. مار ڪتي امڙ مار مون کي. مار مار لکن. سيٺ ڪيڏي آ. اچو. توکي گهڻا دفعا چيو ته هتي نه اچ ها. هتي ٻيهر ايندين ها پر تون وري ڪٿان آيو. ڏس ته سهي. ڪهڙي مهمان کي حالت ڪئي اٿئي. مهمان مهمان کي ڦاڙي ڇڏيو اٿئي سڄو. کڻ مون کي. اٿي مٿي اٿ مٿي اٿ. اٿ. لکنا ڪيڏو ڏيڍو ٿيو ڪيڏو ڏيڍو ٿيو روڊ به ڪو ٿو اچيس. ٿڪ هڻائي. اٿي نه رو ها تو خراب. مون کي ماريو اٿن. ماريو اٿن. الله ڪيو توهان جي سڄي اک ٺوڙهي ڄمندي. اسان ٺوڙهائون ٺوڙهائون هل. مڙئي ته هڪ منٽ به ڪونه ويهندس. هيڏي ماني کائي پوء وري ملان. مانيء کان اڳ ۾ توهان جوتا ٿا ٺوڪيو. اسان جي مرضي آ سائين اوطاق. تون نه ڳالهاء، مهمان آيو آ پري کان. پوء سمجهڻ پنهنجي پيء کي. ٿورا ڀلا گجا. مان مهمان ڪونه آهيان. باقي ڪير؟ مهمان آهين. مان مهمان آهيان، عزت ڪر نه. عزت ڪا تنهنجي لکن لت ٿي. اهو ڇا ٿو ڪرين باهو مان ٿيس. دوست آ منهنجو ٻاهر جو آ. ڪڏهن مون پيء کي ڪونه ٻڌو هن کي ٿو ٻڌان اوت پر. منهنجي ڪري منهنجي ڪري منهنجي عزت تون وري ڪهڙو نواب آهين. تون وري نواب آهين گجا. اوڪي. مهمان آ منهنجو. هل ماني کا لوسي. بس بس بس. روئي ٿو ڪيڏو مون کي معافي ڏي مون کي معافي ڏي ائين نه ڪر. مان توهان سڀني تي ڦر ڪٽرائيندس. ها اڙي هل هل اسان کي پوليس پوليس وڏيري جي آ ڇا ڪري وکجون. بس ٺهيو. مون کي ماني جا پئسا مان اڄ ڳوٺ ئي کائيندم. ڇو اسان کي ڪهڙا ٿا پئسا ڏين. وٺي اچو نه. وٺ نه هل اڙي کارائين ٿو ماني هل. عزت ڪر. ماني کارائي ماني کارائي وڃ وڃ ماني کارائي مهمان کي معافي وٺي معافي وٺي سامان رک سامان ٻيو هجي سامان سامان مون سان گڏ هلندو. رکو ته. سامان چاڪ نه آهي. صحيح آ وٺ هل مهمان هل هل ماني کارائي هل. هل اڙي ڪتو ماري. هاڻ نه مارجانس. تون هل مان ڪونه ٿو اچان. هاڻي موچڙا هڻانس نه هڻانس. بابا ڪونه ٿو ماري هاڻي بس ماني هلي کا. قرآن جو قسم ڏاڍو ٿو ڪٽي. اوئي گنجا روڏا. اڙي ماني کائي. بس تون ماني کارائيس هل وٺي هل. هل ماني کا نه. اچو دوستو ماني کائون اچو. اڙي اوئي. اوئي. ڇا اسان جي پيء ڪانه پويا. هلو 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 اچو اچو. هل هلي ماني کا. ها اڳيان تون ٿي نه. اڳيان تون ٿي تو اڳيان تون ٿي نه هت توکي خبر آ نه. هل هل لڳو ٿو ها. ها ها. هيڏي اچ. توهان جي مانيء کان ائين چڱا آهيون.